مان ڳجهارت ٿي چوي، چئي ٿي دڪان تي رکيو آ سيٺ به ناهي. دڪان تي رکيو آ سيٺ به ناهي. ڏاڙهي به اٿس مرد به ناهي. پيٽ به اٿس عورت به ناهي. عورت به ناهي. عورت به ناهي. کدڙو. واه سائين واه کدڙو ڪونهي؟ نه بچي. دڪان تي رکيو آ. دڪان تي رکيو آ سيٺ به ناهي. سيٺ به ناهي. ڏاڙهي به اٿس مرد به ناهي. مرد به ناهي. پيٽ به اٿس عورت به ناهي. عورت به ناهي. واه سائين واه. ٻڌايو ته ڇا آهي؟ ٻڌايو ڇا آهي؟ زمين نٿي چئي ڪو مڪئي جو سنگ نٿي چئي ڪو گجر ڪا موري ڪا. هائو گجر موري ڪو بصر نٿي چئي سائين ٿوم نٿي چئي آلو نٿي چئي چماٽو ڪو مرچ نٿي چوي. سائين بچي سائين. واه سائين واه ڪو ڌاڻو نٿي چوي ڌاڻو ڪو بيدو نٿي چوي ڪو ڳڙ نٿي چوي. بچي استاد ڪو تيل ڪو کار ڪو ميٽ سائين نٿي چوي. بچي سائين. اڃا بچي پيٽ مسئلو اهو پيٽ وارو آهي نه پيٽ به اٿس مائي به ناهي. پيٽ به سائين ولتوري ناهي ڪدو نٿي چوي. بچي سائين. ڇانو نٿي چئي ڇانو جا بصر نٿي چئي ادرڪ نٿي چوي. بچي سائين. هو بند گوبي هڪڙي هوندي آهي بند به کليل. بچي سائين. اڃا بچي. اڃا بچي. واه سائين واه ورائي پڙهه سائين ورائي پڙهه. تيرو دڪان تي رکيو آ سيٺ به ناهي. هائو. دڪان تي رکيو آ سيٺ به ناهي. ڏاڙهي به اٿس مرد به ناهي. پيٽ به اٿس عورت به ناهي. پيٽ به اٿس عورت به ناهي. مسئلو انهي منجهايو آ نه. ڏاڙهي به اٿس مرد به ناهي. ڏاڙهي به اٿس هو مڪائي ته ڪونهي. بچي سائين. اڃا بچي. اڃا بچي. هو مٺائي ته ڪونهي. نه بچي. ڀلا جنهن ۾ بيدا رکندا آهن متان هو پڃري واري ڳالهه پيو ڪرين. بچي سائين. هو ساهمي ڪانهي. بچي سائين. وڃ ڀڻا جا پٽ اڃا به بچي پوء ڀلا ڪو نارگي ڪو زيتون ڪو انگور ڪيلو ته ڪونهي. بچي سائين. اڃا بچي. اڃا بچي. واه سائين واه ليمو ته ڪونهي ليمو ڪو ڏاڙهون ڪونهي ڪو. بچي سائين. ڪو ناريل ڪونهي ڪو سائين. او ڀڄي پئي ناريل. ناريل. تاڙي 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 تاڙي. واه سائين متان نه ڀائي سهڻا سائين ڳجهاري کي سڌو ڪيو. سائين چئي ٿو اهو آهي ناريل. ناريل. ناريل کي مٿان بج آهن. ڏاڙهي به اٿس مرد ڪونهي. واقعي. دڪان تي رکيو آهي پاڻ ته سيٺ به ڪونهي. سيٺ به شي آ. ڪونهي. رکي آ. پيٽ به اٿس. ۽ پيٽ اندر سائين وڍيس ته اندران پاڻي ٿو نڪريس. ڀريو پيو آ. پيٽ به اٿس پر عورت به ناهي. واه سائين واه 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 جيئن پيارا دوستو هي اسان جو سٺو سگهڙ آهي استاد عاشق علي کوسو. عاشق علي کوسو سيد آباد مان ۽ هي اسان جو پراڻو استاد جيڪو هن پاسي اڇي وڳي وارو ڏسو پيا هي اسان جو تمام پيارو دوست آ ٻٻر بلوچ آ ۽ هي اسان جو دوست آهي در محمد خاصخيلي صاحب اسان جي ڳجهارت ڪچهري ٿي آ هي پنهنجو شهدادپور ۾ ويڊيو توهان کي سٺي لڳي ته هن اسان جي ويڊيو کي لائڪ ڪمينٽ ۽ اڳتي شيئر ڪندا ۽ وڌيڪ ويڊيو منهنجي هن يوٽيوب چينل حاڪم پاڪستاني تي هن کان وڌيڪ ڪاميڊي ويڊيو توهان کي اتي ملندا پوء دوستو هاڻي موڪلائڻ آهي سنڌ سلامت ساٿ سلامت نعره حيدري علي علي مولا.